یعقوب نبی کوں ݙیکھ چا، جیڑھا یوسف دی خاطر اپݨیاں اکھیں سفید کیتی ٻیٹھا ہا، نابینا بݨائی ٻیٹھا ہئی۔ تے چند ݙیہاڑاں پہلے حیدرآباد دے علاقے دا جیڑھا واقعہ میڈیا تے وائرل ہوئے، نوجوان نے اپݨی اماں کوں قتل کیتے، ماں جیڑھی ہئی او آخری سانساں وچ ہئی، ایمرجنسی پڄی ہوئی ہئی، وقت دا ڈی پی او تے ایس ایچ او، سارے ڈاکٹر تے پولیس جمع ہئی، سارے کاغذ پنسل چا کے آہدے کھڑے ہن، اماں ذرا ݙس تاں سہی، اپݨے پتر دے بارے کیا بیان ݙیوݨ چاہندی ہیں؟ آکھݨ لڳی اے، ونڄ کے میݙے پتر کوں آکھائے، اماں نے تیکوں معاف کر ݙتے، تے میݙے ٻالیں کوں آکھائے، ذرا میݙے پتر دا خیال کریندے رہسن، جذباتی طبیعت رکھدے، روٹی ٹائم تے ݙیندے رہسن، میݙے ٻال دے کپڑیاں دا خیال کریندے رہسن، تے میݙے پتر کوں سنیہا ݙیوائے، لکݨ تے ݙرݨ دی لوڑ نہیں۔ تیݙی اماں نہیں چاہندی توں جیلیں دے دھکے ودا کھاویں، تیݙی اماں نہیں چاہندی توں دنیا کائنات اچ لکیں تے دھرکیں ودا۔ ونڄ ونڄ میݙے پتر کوں ایہا نصیحت کرائے جو تیݙی اماں ویندی واری تیکوں معاف کر ݙتے۔ میݙے نبی کریم نے فرمائے، اللہ نال شرک کرݨا وی کبیرہ گناہ ہے، تے اماں تے ابے دی نافرمانی کرݨا وی کبیرہ گناہ ہے۔ تے آپ نے جیڑھی تریجھی بات ݙسائی، آپ ایویں ٹیک لڳے ٻیٹھے ہن، آپ نے جلدی جلدی ٹیک چھوڑی ہے، آپ دا چہرہ رتا لال ہو ڳئے۔ آپ نے فرمایا، وقول الزور، وقول الزور، وقول الزور، ألا وقول الزور۔ خبردار، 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 خبردار۔ جیڑھی جھوٹی گواہی ݙیوݨ ہے، وݙا گناہ ہے۔ جیڑھی جھوٹی گواہی ݙیوݨ ہے، اے کبیرہ گناہ ہے۔ میں گواہی ݙینداں، اللہ دی قسم ہے، اے ٻناں بھنیندا کھڑا، میں گواہی ݙینداں، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جج صاحب، میں گواہی ݙینداں، اے قتل ودا کریندا، میں گواہی ݙینداں، اے زمین ہیندی ہے، میں گواہی ݙینداں جو اے ڈکیتی کرݨے چ کائنا۔ اللہ دے جیڑھے جیڑھے جھوٹیاں تے کوڑیاں گواہیاں ݙے کے لوکیں کوں جیلاں بند ودے کرویندن، لوکاں دی عزت مٹی ودے کرویندن، لوکاں کوں ذلیل ودے کرویندن۔ ألا وقول الزور۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیویں اللہ نال شرک کرݨا کبیرہ گناہ ہے، ایویں اماں ابا دی نافرمانی کرݨا وی کبیرہ گناہ ہے، ایویں آپ نے فرمایا، جھوٹی گواہی ݙیوݨا وی کبیرہ گناہ ہے۔ بچݨا چاہیدا۔ سارا ݙینہہ ایہو گواہ ڳولیندے ہیں ودے، بھئی ڄل توں پیش تھی پٹواری دے سامݨے، آکھ بھئی اے زمین جندو دی ہے۔ تیں سویرے عدالت جج دے سامݨے پیش تھیوݨے تے آکھݨے، میݙا پتر نیک آدمی ہے۔ الف کولوں گھن کے یے تک سارا دار و مدار ساݙا کوڑ تے چلدا پئے۔ آپ نے فرمایا، جھوٹی گواہی ہے نا جیڑھی، اے کبیرہ گناہ ہے۔ قرآن مجید وچ سورۃ الفرقان وچ اللہ تعالیٰ نے فرمایا، جیڑھے اہل ایمان ہن، جیڑھے میݙے مومن ہن، جیڑھے میݙے ولی ہن، انہاں دی ہک صفت اے وی ہے، والذین لا یشہدون الزور۔ جھوٹی گواہی اچ حاضر نہیں تھیندے، جھوٹی گواہی اچ حاضر۔ تے اللہ تعالیٰ نے فرمائے، انہاں دی عادت ہے، وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا۔ اللہ فرمیندے، جیڑھے ویلے کوئی لغو، جھوٹ، کوئی جھوٹی محفل یا ٻٹ گپ دی ڳالھ آوے، جیڑھے اہل ایمان ہوندن، او چپ کر کے گزر ویندن، توجہ نہیں ݙیندے، اتھاں ٻہندے نہیں، مطلب جھوٹ دے نال نفرت کریندن۔ اللہ پاک نے تعلیم ݙتی ہے، او مسلمان بندہ، غلطیاں گناہ اگر تھی ونڄن تے اللہ معاف کر ݙیندے، لیکن جھوٹ نہ ٻولیا کر، کیونکہ جھوٹ ٻولݨ کبیرہ گناہ ہے۔ میݙو ݙیکھو چاچا بزرگاں، میݙو ݙیکھو۔ میکوں آکھو جو بندہ ہے مومن تاں چور ہے، میں من ویساں۔ مومن بندہ چور تھی سڳدے، مومن بندہ شرابی تھی سڳدے، ایمان والے بندے کے غلطی تھی سڳدی ہے، بدکاری شیطان کروا سڳدے، لیکن تساں آکھو بندہ وی مومن ہے تے بندہ وی جھوٹا ہے، ایں نہیں ہو سڳدا۔ جھوٹ تے ایمان ݙوہیں دی آپت اچ نہیں بݨدی۔ ایمان ہووے، جھوٹ نہیں رہندا، جھوٹ ہووے، ایمان نہیں رہندا۔ جیڑھا بندہ مومن ہے، او جھوٹا نہیں ہو سکدا، جیڑھا جھوٹا ہے، او ایماندار نہیں ہو سکدا۔ ایں واسطے اللہ تعالیٰ نے ایہا بات سمجھائی ہے۔ دنیا کائنات والیو، تساں کوشش کرو، کوڑ مارݨ کے بچے کرو، جھوٹ ٻولݨ کے بچے کرو۔ جیڑھے ویلے جھوٹ ٻولݨ کے بچسو، میں اللہ تہاکوں ایمان نصیب کر ݙیساں۔ اگر تساں جھوٹ ٻولیندے رہ ڳئے، ول میں اللہ دی تہاݙے اتے لعنت وسدی رہسی۔ تھوڑا جیہا توجہ کر، میں تیرے سامݨے ساریاں باتاں رکھݨا چاہنا۔ جیڑھے ویلے بندہ جھوٹ کے بچ ونڄے، اللہ سارے اوندے مسئلے حل کر ݙیندا رہندے۔ اللہ قرآن کریم وچ آہدے، يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ پہلے دور دی ہک ڳالھ ہئی، ݙیکھو میݙو، بزرگو، پہلے دور دی ہک ڳالھ ہئی، ڄاݨدے ہوسو، نہ تے ڄاݨ گھنسو ہݨے۔ قافلہ پیا ویندا، ڈاکو پئے ڳئن۔ اے ڈکیٹیاں ہݨ جا نہیں، پہلے دور جین۔ ڈکیٹی پئے ڳئی، قافلہ لٹ گھدونے، لٹیندے ودے ہن قافلہ۔ ݙکھائے میݙو ذرا۔ جیڑھے ڈاکو ہن، ساریاں دی تلاشی ودے کریندے ہن تے پچھدے ودے ہن جو کشے ٻی ہیوے، کوئی ہور چیز ہیوے۔ تے قافلے دے وچ ہک چھوٹا جیہاں ٻال ہئی۔ ݙیکھݨا میݙو، اے وقت ضائع نہ کرائے۔ چھوٹا جیہاں ٻچہ ہئی، اوکوں ڈاکو پیا آہدے، تیݙے کے کشے ہے یا نہیں؟ اوں آکھے، جی ہا، میݙے کنے ہک اندروں جیب ہے، تے جیب دے وچ پیسے ہن۔ اوں آکھے، کتھاں ہے؟ چولا پاتی ودا ہئی، چولا لہائس، چولے دے وچ ہک ٻیا چولا او سائیڈ تے کیتس، اوں چولے دے بعد ہک ٻیا بنین آلی کار ایویں چولا بݨیا ہویا ہا، تے اوکوں ہک پاسے کیتس، اوندے اندروں ہک جیب ہئی، سیتی ہوئی ہئی، تے تروپا لڳا ہویا ہئی، تے اوندے وچ درہم تے دینار ہن۔ اے جیڑھا ڈاکو اے آکھݨ لڳے، پترا، جے توں نہ ݙسیں ہا، تے میکوں پتہ نہ لڳ سڳے ہا۔ کیوں چا آکھیے جو میݙے کے پیسے ہن؟ آکھ سڳدا ہاویں بھئی میݙے کے کشے کائنی، میں جتنا مرضی تلاشی کراں، میݙے کنے پیسے نہ لبھن۔ اے بستی میرک والیو، میݙے جملے ضائع نہ کرے۔ ٻال چھوٹا آہدا کھڑے، چاچو، میکوں نہیں پتہ تساں کیا ودے کریندے ہو، لیکن میکوں اتنا پتہ ہے، میݙی اماں میݙی تربیت کریندی رہ ویندی ہے، پترا، جݙاں وی الایا کر، جھوٹ نہ الایا کر۔ میکوں کیا پتہ تساں میݙے پیسے چاوݨن، میکوں نہیں پتہ۔ بس میکوں ہکا ڳالھ دا پتہ ہے، کوڑ نہیں مارݨا۔ میݙو ݙیکھو ہاں بزرگو، او جیڑھا جوان ہے نا، او روندا رہ کھڑا، اکھیں وہیندا کھڑا، بھئی ݙیکھ ٻال تھی کے سچا تھیا کھڑے۔ آکھیس، پتر، اے گھن پیسے جیب وچ پا، بس اے تیݙا جیڑھا مال ہے اے گھن۔ ڳئے اپݨے وݙے آکھو، وݙے جیڑھا سرغنہ ہئی، آکھݨ لڳے، ٻال ایویں آکھے، اوندے اتے وی بڑا اثر پیا۔ اوں آکھے، ایویں کر، اساں وی توبہ تائب تھیندے ہیں، آپیں اللہ برکت پیسی، سارے قافلے دا لٹیا ہویا مال واپس کر ݙیندے ہیں، آپیں اللہ مالک ہے۔ اے ٻال تھی کے سچ ودا ٻولیندا، اساں کوڑے کم ودے کرنے ہیں۔ ݙیکھݨا میݙو اے، میں تیݙے سینے تے جملہ ݙیوݨ چاہنداں، ڳنڈھ ٻدھیں ذرا، لکھیں تاکہ تیݙی زندگی کوں فائدہ تھیوے۔ تے جیڑھے ویلے اے ٻال دی وجہ توں اللہ نے قافلہ سدھار ݙتے۔ تہاکوں پتہ ہے ٻال کون ہئی؟ تہاکوں پتہ ہے ٻال کون ہئی؟ اڄ ساری دنیا ایں ٻال کوں ڄاݨدی ہے، تساں وی ڄاݨدے ہو، میں وی ڄاݨدا۔ اے ٻال وݙا تھئے، پڑھدا رہ ڳئے، پڑھیندا رہ ڳئے۔ ہکا سوچ ہئی بھئی کوڑ نہیں مارݨا، ساری زندگی کوڑ نہیں سی ماریا۔ ٻال وݙا تھئے، اللہ پاک نے اپݨے ولییں اچ شامل کر ݙتے۔ انہیں دا ناں ہے پیر سید حضرت پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ۔ اللہ پاک نے پیر بݨائے، سید بݨائے، بزرگ بݨائے، ولی بݨائے، جنہاں نے غنیۃ الطالبین لکھی ہے۔ حضرت پیر عبدالقادر عبدالقادر جیلانی موحد ہن، حضرت پیر عبدالقادر جیلانی متبع سنت ہن، حضرت پیر عبدالقادر جیلانی اللہ دی توحید منیندے ہن، ساری زندگی شرک کائنا کیتا نے۔ اللہ پاک نے جھوٹ کولوں بچݨ دی برکت نال توحید وی نصیب کر ݙتی ہے، اتباع سنت وی عطا کر ݙتی ہے، تے اللہ نے ولایت دا تاج وی پوا چھوڑے۔ اتھاں سیاݨا اوہو ہے جیڑھا کوڑ مارے۔ دفع تھیوو، اٹھو اتھوں۔ میݙے ٻچے یتیم تھیندن، تھیوݨ ݙیو، لیکن پیغمبر دا کلمہ پڑھݨ دے بعد زبان جھوٹی نہیں کر سڳدا۔ دفع تھیوو سارے۔ انہاں کہیا، توں تے حقی پاگل ہیں، توں تے حقی۔ انہاں کہیا، میں پاگل، اے پاگل ٹھیک ہاں میں، لیکن میݙے کنے اللہ دی نعمت دا انکار نہیں تھیندا۔ میں کوڑ مار کے زندگی بچاواں، ٹھیک ہے، جݙاں میں مرساں، رب دے سامݨے پیش تھیساں، اللہ کوں کیا جواب ݙیساں؟ چلو شاباش، کوئی لوڑ کائنی۔ بیوی بیوہ تھیندی ہے، تھیوݨ ݙے، اڄ ہی تے مرݨے، کل ہی مرݨے، جھوٹ ٻول کے نہیں۔ سویرے the time ہئی، حجاج نے تختہ دار تے چڑھائے، تے علماء ٻیٹھن، استاد جی ٻیٹھن، شیخ عاصم شاہین صاحب، باقی علماء، تساں ہی ماشاءاللہ کوئی گھٹ علماء کوئی نہ وے۔ کیا خیال ہے؟ آپ فتویٰ چا دماغ اچ پیندے ہو، ول آپ جواب چا ݙیندے ہو۔ اکثر لوگ پتہ کیویں، اچھا، اے مسئلہ کیویں ہوسی؟ میݙے خیال اچ ایویں ہی ہوسی، اول کر چھوڑیا۔ نہیں سمجھے؟ آپ تساں مفتی ہو۔ تے حجاج ظالم بادشاہ ہا، معافی شافی کائنا ݙیندا۔ ٻولو، معافی شافی؟ سارے آکھے، اے تاں ڳیا۔ اے تختہ دار تے چڑھیا ہویا ہے، ساری دنیا کٹھی ہے۔ حجاج آکھے، أأنت مجنون؟ لوگ آہدن، تیݙے رشتہ دار لکھوا ڳئن جو اے بندہ پاگل ہے، کیا توں پاگل ہیں؟ اوں آکھے، توں ہوسیں، تیݙا پیو ہوسی، تیݙا ݙاݙا ہوسی۔ جیویں تساں آہدے ہو، ایویں آہدے ہو نا۔ کہیں کوں پاگل کوں پاگل آکھ ݙیکھو جو سلھاں نہ کڈھی ودا ہووے تاں۔ جیڑھا پاگل ہے، اوکوں آکھو توں پاگل ہیں، وت پچھے ڳولو ودے۔ جتی رستے اچ کوئی بلائیاں آسن، اوہا چیسی۔ لفظ ہی ہو جیہاں ہے۔ اوئے توں پاگل ہیں؟ اوں آکھے نہیں۔ تے ول اے جو آہدے ہن، حجاج، اللہ نے میکوں عقل والی نعمت ݙتی ہے، میں اللہ دی نعمت دا کیوں انکار کراں؟ تے اللہ نے میری زبان دے ذریعے سچ ٻولݨ دی میکوں تعلیم ݙتی ہے، تے میں جھوٹ کیوں ٻولاں؟ مرݨ برداشت ہے، پر جھوٹ ٻولݨ برداشت نہیں۔ ادھر دیکھیں، بس ایہا ڳالھ کرݨ دی دیر ہئی، حجاج نے آرڈر ݙتے، ایکوں تختہ دار توں لہا ݙیو، میں حجاج نے ایکوں معاف کر ݙتے۔ اچی آکھو۔ سارے کٹھے تھی ڳئے، آکھݨ لڳن، حجاج، اڄ تک تیݙے کاغذیں اچ معافی کائنی ہوندی، تیں ول کیویں معاف کر ݙتے، جو کیا سوچ کے معاف کیتئی؟ حجاج آہدے، تختہ دار تے چڑھیا کھڑا، موت دا پھندا سامݨے نظردا پیا ہس، تے پتہ وی ہس جو حجاج معافی نہیں ݙیندا، اے وی پتہ ہس جو میݙے ٻچے یتیم ہو ویسن، اے وی پتہ ہس جو میݙی گھر والی بیوہ ہو ویسی۔ سارا کجھ کرݨ دے باوجود جھوٹ کائنا پیا ٻولیندا تے سچ کھڑا ٻولیندا۔ میݙے دل اچ اچانک خیال آئے، اینجھے سچے بندے مرݨ دے ݙا دے نہیں ہوندے، اینجھے سچے بندے مرݨ دے ݙا دے کائنی ہوندے، اینجھے سچے بندیاں دے نال معاشرہ ٹردا رہندے۔ آکھݨ لڳے، ول میں ایکوں معاف کر ݙتے وی، میکوں اللہ دے قرآن دی آیت یاد آ ڳئی ہے، جیڑھی آیت اچ اللہ آہدے، اگر سچ ٻولیندے رہسو، میں اللہ تہاݙے مسئلے حل کریندا رہساں۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ جھوٹ نہیں ٻولݨا چاہیدا۔ کیڑھی شے نہیں ٻولݨی چاہیدی؟ سارے جواب ݙیو۔ کیڑھی شے نہیں ٻولݨی چاہیدی؟ ایݙے ݙیہدے ہو میݙو ذرا۔ بھرا سارے ذرا ایمان اپݨا تازہ کرو۔ اللہ قرآن اچ آہدے، میں رب دی ذات سچی ذات ہے۔ نعوذ باللہ، نعوذ باللہ، نعوذ باللہ۔ اللہ نے کݙیں جھوٹ ٻولے؟ ٻولو۔ اللہ کیا ہے؟ کتھاں لکھیا کھڑے؟ اللہ قرآن اچ آہدے، ومن أصدق من الله حديثا۔ ومن اصدق من اللہ قیلا۔ اللہ کیا ہے؟ اڳلی ڳالھ سݨ۔ اللہ دے جیویں میݙی ذات سچی ہے، ایویں کل کائنات اچ جتی وی میں اللہ پاک نے نبی پیغمبر بھیڄن، سارے نبی زبان دے سچے نبی ہن۔ قرآن سݨاواں؟ تھک تے آئے ہوسو نا ہݨ۔ نبی کیا ہن؟ کݙاہیں کوئی نبی جھوٹا ہا؟ ٻولیندے نہیں وے۔ میں ہݨ قرآن پڑھداں، تہاݙی سبحان اللہ کے پتہ لڳسی۔ اللہ سورہ مریم اچ آہدے، واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا۔ اللہ دے ابراہیم، اچھا اے ݙسو ہاں، بھا دا کم ہوندے جلا ݙیوݨا، ابراہیم نبی واسطے بھا گلزار بݨی کہ نہ بݨی؟ یا اللہ گلزار کیوں بݨائی ہئی؟ اللہ دے ݙو ٹوک ڳالھ ہی وے، سچے بندے کوں بھا نہیں سڑیندی ہوندی۔ اللہ پاک قرآن کریم وچ حضرت اسماعیل دے بارے آہدن، واذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیا۔ حضرت ابراہیم اپݨے پتر کوں لٹائے نے چا، چھری گردن تے چلائی نے چا، اللہ دے چھری نہیں چلی۔ ابراہیم ذبح کرݨ تے تیار ہا، اسماعیل ذبح ہووݨ تے تیار ہا، لیکن اساں گردن نہیں کٹیجݨ ݙتی۔ اللہ وستی میرے کالے پچھدن، کیوں؟ اللہ دے سچے بندے کوہیجݨ دے ݙا دے کائنی ہوندے۔ اچی آکھو۔ یوسف کوں بھراویں کھوہ وچ سٹے، اساں کھوہ وچوں کڈھ کے مصر دا تخت عطا کر ݙتے سے۔ اللہ کیوں؟ اللہ دے یوسف ایھا الصدیق، یوسف سچا تے سچے بندے کوں کھوہ نہیں مار سڳدا۔ کیا کرݨا چاہیدا ہے؟ میرے ݙیکھو، ہݨ اگر میں آخری ڳالھ جیڑھی ہݨ کریندا پیاں، اے نہ کراں، تے سمجھو میں تقریر کیتی کائنی۔ اجازت ݙیو تے کر چھوڑاں، کر چھوڑاں، آکھ چھوڑاں۔ ݙیکھسو میݙو پکی ڳالھ ہے۔ اللہ وی اپݨی زبان دے اعتبار نال سچا ہے، اللہ دے نبی وی سچے ہن۔ جملہ میݙا سݨیں ذرا، ول پورا حال گونجسی۔ جملہ سݨیں۔ اللہ کریم فرمیندے، تہاݙے نبی، اوئے آخری امت دے لوگو، تہاݙا رہبر، تہاݙا رہنما جیڑھا رحمت للعالمین ہے، شفیع المذنبین ہے، شافع محشر ہے، ساقی کوثر ہے، آمنہ دا لال ہے، عبداللہ دا بیٹا ہے، جیڑھا ساری کائنات دا سردار ہے، جیڑھا نبیاں دا امام ہے، جیندا تساں کلمہ پڑھے، جیندا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم، تہاݙا نبی وی زبان دا سچا نبی ہے۔ چس نہیں آئی، ول ہک واری۔ ساݙے نبی جھوٹ نہ ٻولیندے ہن۔ ساݙے نبی، میݙے نبی ہک وپاری کے سواری گھدی، آکھے نے کھڑ میں پیسے چاتی آواں۔ نبی سئیں گم تھئن تے ٻئے آ ڳئن۔ جیڑھے آہدے ہن، اساں ڳول ڳول تھکے ہیں، نبی دا کوڑ نہیں لبھدا۔ انہیں وپاری کوں آکھیا، وے پیسے تیکوں ڈبل ݙیندے ہیں، اڄ سودے کے مکر ونڄ۔ اوں آکھیا، تہاکوں کیا فائدہ ہے؟ ہاں جی، توں جیلے مکرسیں، ڳالھ جھیڑے تک آسی، اساں لوکیں کوں آکھسوں، اے وی کوڑا ہے، نہ تے اساں جتھاں ونڄ آہدے ہیں کوڑا ہے، او آہدن ڳٹے تے تہا ݙیو، ساݙا تجربہ ہے، محمد کݙاہیں جھوٹ ٻولیا ہی نہیں۔ لہذا ساکوں کوڑ لبھ پوسی تے توں سودے کے کیا کر؟ ٻولیندے نہیں وے یار، سودے کے کیا کر؟ ہݨ ݙیکھیں میݙو ذرا، ہلیں نہ، ایݙے ݙیکھ۔ نبی سئیں آئن، اے گھن پیسے، سواری اور تیݙے۔ اوں آکھے سئیں خیر تاں ہیوے، تہاݙی ساݙی ڳالھ ہی کائنی تھئی۔ میݙے نبی سئیں فرمایا تھئی ہے؟ اوں آکھے کائنی تھئی۔ آپ نے فرمایا کیویں منیسیں؟ اوں آکھے سئیں اگر تھئی ہے ڳالھ، گواہ پیش چا کرو۔ جیویں تساں فیصلے کریندے ہو تے گواہ منگدے ہو، تساں ہی گواہ پیش چا کرو۔ میݙے نبی سئیں فرمایا، اوئے اللہ دا بندہ، اوں ویلے ہا کوئی کائنا، میں کݙوں گواہ آناں؟ انہاں آکھے ول ایندا مطلب ہے کائنی تھئی ڳالھ۔ کوشش ہئی بھئی نبی کوں کیا کروں؟ نعوذ باللہ، کیا کروں؟ آکھو نعوذ باللہ۔ کیا کروں؟ ہݨ ݙیکھ میݙو جملے سݨیں ذرا اتھوں دل کے۔ نبی سئیں باز کھڑے کریندے ہن، ڳالھ تھئی ہے؟ اوں آکھے تھئی ہے، گواہ پیش کرو۔ میݙے نبی دا ہک صحابی گزریے، صحابی گزردا پیا ہئی، ݙٹھے سی بحث تھیندی پئی ہے، رک ڳئے، معاملے کوں سمجھے سی تے ٹر پئے۔ تے وپاری دے مونڈھے تے ہتھ رکھ کے آکھے سی، تیکوں گواہ چاہیدا ہے، میں گواہی ݙینداں، آمنہ دے لال نے تیݙے نال سودا کیتے۔ اینجھی جیڑھی مٹھی سبحان اللہ نا، اپݨے کے رکھو، تہاݙی مہربانی۔ آکھݨی ہے تے وت زور دا آکھو۔ نبی کریم بڑے خوش ہوئے۔ ہݨ جیڑھے جملے ہن، آپ نے ہک ہتھ سواری دی مہار پکڑی ہوئی ہے تے ہک ہتھ اچ حضرت خزیمہ دا ہتھ پاتا ہویا ہے۔ آپ ایویں ہلیندے ویندن۔ جملے سݨیں تے ایہا میݙی دعوت ہئی، ایہا میݙی دعوت ہئی، ایہا اہل حدیث دی دعوت ہئی۔ نہ کر سڳسیں اعتراض۔ اڄاں مائی نے او لال نہیں ڄمایا جیڑھا اہل حدیث دی دعوت تے انڳل کھڑی کر سڳے۔ اے دعوت ہے، کھری دعوت ہے۔ میرے نبی کریم آہدن، وے رے خزیمہ، آویں آ، پہلے پتہ کریں آ، پچھیں آ، معلومات کریں آ جو میں سودا کیتا وی ہے یا نہیں۔ آبڑ گھتی آ کے گواہی چا ݙتی ہے۔ اچانک آ کے آکھے چا، حضرت خزیمہ آہدن، اللہ دے نبی، ہر بندہ الاوے تے ہر کہیں دے الا دی پچھ گچھ کیتی ونڄ سڳدی ہے۔ تہاݙے منہ وچوں لفظ نکلے، تہاݙی پچھ گچھ کرݨ والے دا ایمان ضائع تے برباد ہو ویندے۔ تہاݙیاں تصدیقاں رب نے قرآن وچ کر چھوڑن۔ اساں تہاݙی ڳالھ من کے اللہ تے ایمان آندی ودے ہیں۔ اساں تہاݙی ڳالھ من کے اپݨے ماں باپ کوں ماں باپ منی ودے ہیں۔ تہاݙی زبان نال پتہ لڳے حلال کیا ہے، حرام کیا ہے۔ تہاݙی زبان نال پتہ لڳے توحید کیا ہے، شرک کیا ہے۔ تہاݙی بات دی تصدیق کراں، میرے ایمان دا خطرہ۔ میرے نبی سئیں دے اکھاں وچوں ہنجوں آ ڳئے۔ آپ نے لوگاں کوں کٹھا کیتے۔ آپ نے فرمایا، لوگو، ڄاݨدے ہو اے کون ہے؟ اللہ دے نبی، اے خزیمہ ہے۔ آپ نے فرمایا، میں اڄ خزیمہ تے راضی ہاں، اڄ خزیمہ نے میݙا ہاں ٹھار ݙتے۔ تے اڳلی ڳالھ وی سݨ گھنو، جیندے جیندے کیس تے مقدمے ہوون، اگر کہیں کوں مقدمے چ ݙو گواہیں دی ضرورت ہووے تے ݙو گواہیں دی جا تے کلھا خزیمہ کہیں کوں لبھ پووے، ݙوجھے گواہ لبھݨ دی لوڑ کائنی۔ اللہ عرش توں اعلان کریندے، کلھے خزیمہ دی گواہی ݙو گواہیں دے برابر کر چھوڑی ہے۔ اللہ پاک نے کائنات والیں کوں ݙسائے، میں رب سچا ہاں، میرے نبی وی سچے ہن، تے آمنہ دا لال تے درِ یتیم وی سچا ہے۔ اللہ دے ایں واسطے تساں وی کیا کرو، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ کوڑ نہیں مارݨا تے سچ ٻولݨا، ٹھیک ہے نا؟ جتھاں ضرورت تھیوے پچھݨ دی، خواہ مخواہ ہی سچ نہیں ودا ٻولݨا۔ توں کون، میں، خواہ مخواہ نہ پچھ نہ کجھ، بھاویں کوئی پچھے نہ پچھے، ایویں سچ نہیں ٹھوک ݙیوݨا۔ سچ اپݨے کے رکھو، لیکن کوئی پچھے تے ول سچ ٻولݨے تے کوڑ ٻولو بھئی جھوٹ۔ ڳالھ سدھی کرݨی ہے، جݙاں کرݨی ہے، جھوٹی گواہی نہیں ݙیوݨی، جھوٹی قسم نہیں چاوݨی، جھوٹ نہیں ٻولݨا۔ تساں اڄ کنے شروع کر ݙیو۔ اے جھوٹ آلی جیڑھی پوڑی ہے نا، اے اڄ کولوں استعمال کرو، ہک سویرے ناشتے توں پہلے، ٻئی شام دا روٹی توں بعد، تے ہفتے دے اندر اندر تہاݙا معدہ ٹھیک تھی ویسی، تہاݙی طبیعت ٹھیک تھی ویسی۔ اے جیڑھے ڈھڈ اچ گوڑ پندن تے چپ نہیں آندی ساکوں، اے جیڑھے چپ نہیں آندی نا، کوڑ مرن، انہاں دے اصل معدے دا رولا ہے۔ ہیں واسطے اصل نا میں موبائل تبدیل کیتے، اوندے اچ نظماں ہن تے او ساریاں گم تھی ڳئن۔ نہیں، کوئی نہیں آندی۔ ہیں واسطے تشریف، چلو تشریف رکھو، تشریف۔ نہیں، او دل تے کائنی لکھی ہوئی۔ ول کہیں۔ نہیں، میں ہݨ جیڑھی تقریر کیتی ہے، اوندے تے سارا پاݨی پئے پھریندے ہو۔ ایں تے نہ کرو نا، ہیں؟ ہݨ لازمی تاں کائنی نا نظم، ہیں؟ ہݨ اچھا ٻولݨا کیا چاہیدا ہے؟ سچ ایہو ہے، میکوں نظم نہیں آندی۔ اے سچ ہی وے، میں وضو نال ٻیٹھا، میکوں کوئی یاد کائنی، بس او اللہ اللہ کر والے ݙو جملے یاد ہن۔ یعنی سݨاوݨی ضرور ہے۔ او ݙاند نہ ڳیا کھوہ اچ تے ڄٹیں آکھیا اتھائیں کوں کیا کرو، نمی آہدا۔ آپ سمجھو۔ چلو تہاݙیاں محبتاں اللہ قبول کرے تے وعدہ کرو اڄ دے بعد، وعدہ کرو اڄ دے بعد جھوٹ۔ رب نے ہے تیرے لئی جنت بݨائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، پاک دامن حوراں تیرا تکدیاں راہ، رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا۔ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس۔ ایں چس کوئی نہیں۔ پچھلے مارکا تساں وی ساݙی کانڈھ ہو۔ جنت وچ تیرے لئی، کوئی چپ نہ رہوے زبان۔ جنت وچ، جنت وچ، جنت وچ، جنت وچ، جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس، کیلا تے انگور ہن رڄ رڄ کھا۔ کیلا تے انگور، منہ وچ پاݨی تے نہیں آ ڳیا؟ ڄل کے کھوسوں ہݨ بعد وچ انشاءاللہ۔ کیلا تے انگور ہن رڄ رڄ کھا، رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم، ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ بیماراں واسطے خصوصی دعا دی درخواست۔ اللہ جزائے خیر ݙیوے مرکز اہل حدیث خانپور کوں، جامعہ محمدیہ اہل حدیث خانپور، حضرت قاری عبدالوکیل صدیقی رحمہ اللہ دی اللہ قبر منور کرے۔ استاذ العلماء مفتی جماعت شیخ الحدیث حضرت مولانا مفتی عاصم شاہین صاحب گوناگون مصروفیات دے باوجود دوستیں دی حوصلہ افزائی واسطے تشریف گھن آئن۔ ساری رات پروگرام تے لیاقت پور ہن تے صبح پہنچن تے ول ایݙے۔ اور خاص کر دعا کرو سارے بھائی حافظ عامر صدیقی صاحب واسطے، جنہاں نے پورے سلسلے کوں لیڈ کیتا ہویا ہے اور نگرانی کریندن، سرپرستی کریندن۔ اللہ انہاں سارے بھائی جان دی زندگی اچ، جوانی اچ برکت پاوے۔ اور جنہاں دوستاں نے پروگرام، وستی میرک آلے ساتھیں، دلشاد صاحب، انہاں دے رفقا سارے، اللہ سب کوں جزائے خیر ݙیوے۔ محترم جناب عبدالغفار صاحب نے گزارش کیتی ہے، انہاں دے والد محترم علیل ہن اور باقی جڑے لوگ علیل ہن یا جڑے فوت ہو ڳئے، سارے دعاواں دی درخواست ہے۔ اے محمد عثمان دے گھر دعا کرو، اللہ نیک اولاد، آمین۔ اور ایویں حاجی سلیم صاحب دی والدہ واسطے دعا کرو، اللہ تعالیٰ انہاں دی مغفرت کرے، کجھ عرصہ پہلے او فوت تھئن۔ یا اللہ، جڑے دنیا توں چلے ڳئے، سب دی مغفرت فرما۔ یا اللہ، جڑے بیمار ہن، اچی آمین آکھو، جڑے بیمار ہن، شفا عطا فرما۔ بھائی عبدالغفار صاحب دے والد محترم سمیت جڑے جڑے لوگ ہسپتالاں اچ ہن، گھراں اچ ہن، بیمار ہن، سب کوں شفا عطا فرما۔ حاجی سلیم صاحب دی والدہ محترمہ سمیت، میݙے والد محترم سمیت، جنہیں جنہیں دے والدین، بھیݨیں، بھرا، رشتہ دار، دور دے قریب دے، اللہ تیݙے کے پہنچ چکے ہن، اللہ انہاں دی آخرت آسان فرما۔ یا اللہ، علماء حق دی حفاظت فرما، جنہاں دوستاں نے پروگرام ترتیب ݙتے انہاں دی محنت قبول فرما۔ یا اللہ، سݨیا سݨایا قبول فرما۔ مقامی علماء، معززین علاقہ، عوام، دوست جتھوں جتھوں آئن، اللہ سب دی تشریف آوری مبارک بݨا۔ یا اللہ، سارے گناہیں کوں معاف فرما، کبیرہ صغیرہ غلطیاں معاف فرما۔ یا اللہ، عقیدہ توحید نصیب فرما، شرک توں بچا، سنت دی پیروی نصیب فرما، بدعت توں بچا، رزق حلال نصیب فرما، حرام روزی توں بچا۔ یا اللہ، ایں وستی تے اپݨی رحمت فرما۔ مرکز اہل حدیث جامعہ محمدیہ خان پور، جنہاں نے پروگراماں دے اے ماشاءاللہ ڄال وچھائے ہوئے ہن، اللہ اوں مدرسے کوں دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ ساݙے بھائی حافظ عامر صدیقی صاحب دی زندگی اچ برکت پا۔ اے اللہ، ایں زمین تے جڑے لوگ تیرے دین دی خدمت کریندن، توں انہاں دے مال رزق اچ برکتاں عطا فرما۔ یا اللہ، ساکوں محتاجی کے، شرمندگی کے، رسوائی کے محفوظ فرما۔ ساݙی دعا قبول فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔